عالمی طرز دی ختم نبوت کانفرنس، اللہ اس نوں قبول۔ حضرت علامہ مولانا محمد ہاشم فاروقی صاحب، مولانا عبدالغفور باروی صاحب، دیگر جید علماء جنہاں جس لحاظ نال بھی تعاون محبت دا اظہار فرمایا، اللہ عمر خضری عطا کرے۔ علماء دی قدر کیتی کرو، جیڑھا علماء دی عزت نہ کرے، اوہدا ٹکر ہی پورا نہ بݨے۔ ینقطع عنہ الرزق۔ جیڑھا علماء دی دلوں عزت قدر نہ کرے، او ہر ویلے ݙردا رہندا ہے۔ سلط اللہ علیہم العدو۔ او وݙی نحوست ہے جیڑھا علماء دا گستاخ ہووے۔ یخرجون من الدنیا بغیر ایمان، مرݨ لڳیاں رب زبان تے کلمہ نہیں چڑھݨ ݙیندا، اسے نوں ایمان دی دولت ݙیندا ہے جیڑھا عالماں دا احترام۔ سبحان اللہ۔ ایہو سبحان اللہ ہے تے میں کر لئی تے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جید علماء بیٹھے، بڑی علمی شخصیات نے، جنہاں دے قدماں دی مٹی بھی میرے ورگے ہوون تاں سعادت ہے۔ خصوصاً بالخصوص حضور غزالی زمان علیہ الرحمت دے محبوب عالم پروفیسر محمد احسان صاحب، آپ بھی تشریف فرما ہن۔ تے فیضی صاحب قبلہ جیڑھے روح رواں ہن، علامہ کریم بخش فیضی صاحب، الحمدللہ ہݨ فیضی جو ہے تو فیض تاں ہݨ آیا ہے۔ تساں حضرات جس محبت نال آئے ہو، اساݙی ڳل تہانوں سمجھ نہ ہی آوے، تہاݙا آوݨا ہی اساݙی کامیابی۔ اے تہانوں ویکھ کے اللہ کریسی دشمن اپݨی موت آپ آپ۔ ساݙے سراں دے تاج، اکھاں دی ٹھنڈک، دل دا سکون۔ حضور قبلہ علامہ مولانا غلام عباس صاحب فیضی دامت برکاتہم القدسیہ، انہاں دا ہے جیوݨ، اپݨا جیوݨ کوئی نہیں، جنہاں گولیاں دی بچھاڑ وچ لڳے۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک۔ تشریف رکھو۔ شریکاں آلے نہ ہووو ہا تاں میں ایݙا زور نہ سمجھ نہ وی آوے، سبحان اللہ آکھی آؤ۔ میں آکھیا ہے کہ شریکاں آلے ہو تاں میں زور ݙیندا پیاں بھی اپݨی موجودگی دا۔ بابا جی خادم حسین رضوی علیہ الرحمت، امیر المجاہدین، امیر عزیمت، اے سوہݨا ثم یوضع لہ القبول دا مظہر اتم۔ ہݨ میں فیض صاحب قبلہ دے قدم چمن، تہاݙے کول سبحان اللہ نہیں نکلیا، اللہ انہاں نوں عمر خضری ݙیوے، مرݨ توں بعد ہݨ قدر ہوندی ہے، کیا شاعر۔ میں ٻانہہ کھڑی کر کے پیا آہناں، ہر سنی دے دل وچ اڄ تڑپ ہے کہ کاش بابا خادم حسین حالی وصال نہ فرماوے۔ اینوں آکھدے نی جیوݨ کہ جیندے ساہواں واسطے ہر شخص حضور دا غلام۔ ایݙے ڈھلے سبحان اللہ دی تقریر نہیں ہونی۔ ڳلاں دا وزن کریسو، بندے سیاݨے ٻیٹھے ہو، پرے پنچایت آلے۔ پہلی ڳالھ تاں اے ذہن وچ رکھو، قبرستان وچ دفنیوݨ ہی نہ ݙیو، جنازیاں چ نہ رلݨ ݙیو، شادیاں چ نہ رلݨ ݙیو۔ تساں سدھے ہو ڳئے ہو تے اے تاں اونجے اپݨے آپ۔ اللہ نہ کرے ہزار بار توبہ۔ پاݨی ہر شے دی رڑی کر ڳیا ہے، اپݨے موبائل پاک نہیں ہوئے۔ جیڑھے چپ ہوندے، میں مڑ شک۔ موبائل پاک کر، جوانی پاک کر۔ کسے کتے دے سامݨے ٻولݨ جوڳا تاں۔ اساکوں آکھے تاں۔ اڳلے تیری غیرت تینوں کیا کریسیں انہاں دے سامݨے؟ اور میرے جملے تے غور کریسو، میں عالماں دی قدر چومݨ والا طالب علم ہاں، میں غلامی کرنی ہے۔ سبحان اللہ آکھو۔ اساں مسلمان ہیں، مسیتاں ہی ہیں، کلمہ لکھیا کھلوتا ہے، اساں مسلمان ہیں۔ تاں صرف اتنا پچھو چا کہ ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اور ایدا معنی حضور خود بیان کیتا ہے، انا خاتم النبیین لا نبی بعدی۔ اس لیے حضور خود وضاحت کیتی ہے، کسے ہور دے وضاحت دی لوڑ کوئی نہیں۔ ہݨ آکھو جے قسماً آکھدے ہو، ہن تاں مرتد۔ ہݨ آکھ جے حلال ماں دا دودھ پیتا ہی تے ہیں حلالی، تے قرآن حدیث من کے وعدہ کر کے آخری نبی رسول پاک ہے، اے کتا بے ایمان مرتد ہے جیڑھا لیٹرین وچ۔ سبحان اللہ۔ تیرے دل وچ نرم گوشہ آ ڳیا ہے، تے مڑ اپݨے ایمان دی خیر۔ سبحان اللہ۔ جیندی آواز اچی، اوندے رزق وچ برکت، عمر وچ برکت، صحت وچ برکت۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پکا نمازی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پھر حکومت کوئی ایݙی کملی ہے، کوئی کریندا ودا تاں لکھو تے اپݨاؤ۔ جاڳ رہے ہو؟ جس ویلے قانون دے لحاظ نال پاکستان دا وزیر اعظم یا صدر مرزائی نہیں ہو سکدا، تاں کلمے ہوندیاں تے بے ایمان۔ اور اتھے میں علماء دے قدم چم کے نورانی صاحب علیہ رحمت دی عظمت نوں سلام عقیدت پیش کرنا، جنہاں مسلمان دی تعریف قانون وچ شامل کروائی کہ مسلمان او ہوسی جیڑھا حضور نوں آخری نبی منسی، تاکہ قیامت تک کلیدی اسامی تے کوئی مرزائی بے ایمان آ۔ پرویز الٰہی بھی چلو، معاملات انہاں دے اپݨے نال، ساݙے نال تاں کوئی مخلص نہیں دین نال، لیکن چلو کم از کم اے نکاح دے وچ ختم نبوت والا خانہ جیڑھا کیتا ہی اس نہج تے، ہو سکدا ہے تینوں کوئی توفیق ہووے تے توں سنیاں نال تعاون چا کریں تے بسترے والے کوں بچ پویں جے ایمان بچا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تساں تاں ملاقات واسطے نہیں آمدے، سبحان اللہ۔ جاڳ رہے؟ جیندی آواز اچی، نبی پاک دی زیارت نصیب۔ زندہ باد۔ زندہ باد۔ اے چھوڑ تو مرزائی دا پیو۔ دادے دی عظمت نوں سلام ہے، اللہ جلدی مدینے پاک لائے۔ میں عرض کر رہا ہوں، تقریراں علماء کر رہے ہیں، میں صرف پیغام دے رہا ہوں۔ میں تہاݙے سامݨے ہتھ جوڑ رہا ہوں، بھائی علماء نے تہانوں سمجھ بوجھ دے ݙتی۔ من لم یعرف ان محمدا صلی اللہ علیہ وسلم خاتم النبیین لیس بمؤمن، لأنہ من ضروریات الدین۔ حضور نوں آخری نبی مننا اے دین دی ضروریات وچوں ہے، جیڑھا ایدا منکر ہے، منڈھوں مسلمان ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، تاجدار ختم نبوت، حضور الحاج پیر خواجہ محمد عاشق حسین صاحب پاروی، قبلہ مرشد کریم تشریف گھن آئے، اہلا و سہلا مرحبا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، تاجدار ختم نبوت۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، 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 لبیک۔ تشریف رکھو۔ زیارتاں کرو اور علماء دے خطاب سماعت فرماؤ۔ آپ تشریف فرما ہو چکے ہیں اور آپ دے نال ہی علامہ مفتی طیب عرفان باروی صاحب، آپ دا خطاب ہووݨے، آپ بھی تشریف فرما چکے ہیں اور آپ اڄ دی ایں نشست دی آپ صدارت پئے فرمیندن۔ اللہ پاک آپ دا سایہ ہما پایہ اہل سنت دے اُتے تا دیر قائم و دائم فرماوے۔ بھلا ہک دفعہ نعرہ سݨاؤ، نعرہ تکبیر، نعرہ رسالت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، آستانہ عالیہ پیر سیوک شریف، آستانہ عالیہ پیر باروی شریف، علماء اہل سنت۔ پیر دی لو لو عمر خضری پاوے، خواجہ پیر عاشق حسین باروی صاحب دامت برکاتہم العالیہ۔ اے وݙے پیر آپ سٹیج تے نہیں آندے، حضرت صاحب پہلوں اپݨا شہزادہ گھلیا پئے، اے ختم نبوت دی غلامی واسطے۔ سبحان اللہ۔ مینوں عوام تے کوئی گلہ نہیں، علماء نوں وی تہاݙے تے گلہ کوئی۔ کیوں کہ تساں بابے خادم حسین رضوی علیہ الرحمہ دی زندگی وچ انجے منیے ہیں جیویں انہاں نوں من آندا۔ گلہ ہے تاں مولویاں تے ہے تے پیراں تے ہے۔ چلو ہور کجھ نہ کرو تے جس عقیدت نال جنازے چ ڳئے آئے، او عقیدت برقرار رکھ کے ہݨ تاں اس سٹیج تے۔ سبحان اللہ۔ بس میریاں ڳلاں تہانوں سمجھ نہیں آندیاں۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، حضور مناظر اسلام۔ چھوٹا مولوی وݙی ڳالھ کرے تاں اوہدی وی کانڈ ٹھپیندی۔ الولد سر لأبیہ۔ دنیا نوں پتہ چل ڳیا ہے کہ واقعی یہ جملہ برحق ہے۔ حافظ سعد حسین واقعی خادم حسین دے الحمدللہ قوت دا عالمی اظہار کیتا۔ تاجدار ختم نبوت، زندہ باد۔ تاجدار ختم نبوت، زندہ باد۔ تاجدار ختم نبوت، زندہ باد۔ تاجدار ختم نبوت، زندہ باد، زندہ باد۔ او پیرو، ناراض ہی نہ ہووے آئے، سارے پیر تاں ایسے نہیں، انہاں دے قدماں دی دھوڑ نوں کروڑاں سلام ہے۔ ہک تاں جملہ میں آہدا رہنا بھئی، جیڑھے پیر رفض مائل ہو ڳئے، رافضی ہو ڳئے یا رافضیت دی طرف مائل ہو ڳئے، انہاں دے بزرگاں قبر وچوں فیض ݙیوݨا ہی ہو۔ سبحان اللہ۔ لہذا ہݨ پیر ہی پھتو، ذرا انجے ویکھ کے۔ سبحان اللہ۔ ٻیٹھے ہو تاں مڑ آہدے جیݙے پیر ونڄݨا ہے، اساں اتھاں ہی ونڄے۔ سبحان اللہ۔ تساں جیݙے پیر ونڄے، اتھاں ہی ونڄے آئے، پر خواجہ فقیر محمد جیسا پیر۔ سبحان اللہ۔ خیر، خیر۔ اچی آواز۔ سبحان اللہ۔ اے پیراں دے پتر ترسدے ودے ہوندے، بس ساݙا پیو مرے، کوئی وزیر وچ آ ونڄے، بھاویں شیعہ ہووے تے بھاویں کتا ہووے۔ اساݙے پیر اعلان کروایا ہا کہ جنازے وچ کوئی شیعہ، دیوبندی، وہابی ٻاہر نکل ونڄے۔ سبحان اللہ۔ نام صرف جنازے۔ سبحان اللہ۔ آستانہ عالیہ پیر باروی شریف، آستانہ عالیہ پیر سیوک شریف، علماء اہل سنت، تاجدار ختم نبوت۔ اچی آواز۔ سبحان اللہ۔ مینوں ہتھ کھڑا کر کے وعدہ ݙیو بھئی، اڄ توں بعد کسے مرزائی دے کسے معاملے دخل نہ ݙیسو، سوشل بائیکاٹ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تے ہتھ ہوون مینوں کنا۔ انشاءاللہ۔ ماشاءاللہ، چس آ ڳئی، ہتھ ہتھ رہ کے سردار آپ اٹھی کھڑے۔ ہک گھر میں آ کے میں کہا، نماز پڑھی کرو، پڑھسو۔ ہک بندے سارے ہتھ کھڑے کیتے، ہک آپ اٹھی کھلوتا۔ میں کہا، توں تہجد دی نماز پڑھی۔ ہتھ جوڑے، اس عہد تے پکے رہوے تے رب توفیق ݙیوے، جتھوں تائیں اپڑو ایہو عہد رہے۔ تے جے مینوں راضی کریندے ہو تے میں تاں ہک دین دا آخر طالب علم ہاں سنیاں دا۔ ساݙی جھولی اچ کوئی خیرات پاؤ، بھئی اپݨے دروازے دے اُتے لکھو لبیک یا رسول اللہ۔ تے زوجہ مکرمہ، معمرہ، موقرہ، کرماں آلی، ہوم گورنمنٹ، اونوں آکھیا ہے بھئی چشتی آکھ ڳئے، راتی پنج واری لبیک دا نعرہ سارے لیسائیں تے تاں سمسائیں، کلمہ پڑھ کے نکلاں۔ سبحان اللہ۔ جاڳدے ٻیٹھے؟ بالکل رواداری چھوڑو، علماء نال محبت کرو، جو تازہ تہانوں سبق ݙیون اوندے اتے عمل۔ آخری ڳل بات ختم، سبحان اللہ اچا، کیونکہ میں جٹاں